السلام علیکم جام سفیان صاحب۔ سئیں کیا حال ہن؟ ٹھیک ہے وے؟ اچھا، چھوٹا جیہاں مسئلہ ہئی۔ تہاݙا جیڑھا ٻیلی ہے نا، اونکوں کئی اتھوں کوئی مہاجر شہاجر نے اونکوں کچے۔ ساݙے دیرے تے آئے ٻیٹھے، نکا جیہاں فیصلہ ہے، جلدی آؤ۔ ہاں، آندے پئے وے؟ ٹھیک ہے، جلدی آؤ۔ السلام علیکم جام تنویر، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سب ٹھیک ہے؟ بھائی جان، او تہاݙے ٻیلی کوں کہیں کٹے، تے ایݙیں ساݙے دیرے تے آؤ پئے تے فیصلہ ہے۔ جی آؤ پئے۔ ٹھیک ہے۔ چلو یار، سݙیا نے ساکوں جامے، پچھیا نے بھئی کوئی فیصلہ ہے، اساں چلو آوے نے اساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں جام صاحب، کیا حال ہے؟ خیر ہے، تگڑے ہو؟ معذرت سائیں، تھوڑا جیہا ٹائم زیادہ لڳ ڳئے۔ او سفر تھوڑا جیہا لمبا۔ بس۔ سݨاؤ سائیں، فٹ ہے، طبیعت ٹھیک ہے؟ ٻیا جام صاحب، خیر ہے؟ فٹ ہو؟ الحمدللہ، کرم ہے۔ کم شم کیسا چلدا پئے؟ کم شم فٹ چلدا پئے، پر ٻیلی آیا دا مسئلہ زبردست۔ مین مسئلہ ہے جیڑھا تہاݙا ٻیلی آیا دا تے اساں کݙوں ولے ہیں۔ او دھان نہ پیا جنوں پاݨی لئی کھڑا تے میکوں مہاجریں کٹے۔ او تساں آپ جو ایہو جیہاں ماشاءاللہ وݙیاں ہستیاں ٻیٹھے میں، ایہو نکے نکے سکے مسئلے دا تساں آپ حل کر سڳدے وے نا۔ ساکوں ایہو کجھ آکھے کہ میرے جیڑھے مالک ہن انہاں کوں سݙوا ݙیو، اساں اوندے نال ڳالھ کرنی۔ اچھا، او ہݨ کتھاں ہے؟ اساں اونکوں سݙویندے ہیں، اونکوں سݙ۔ چلو پچھدے ہیں، ݙیہدے ہیں کیا ایشو ہے، کیا مسئلہ ہے۔ آپ اوندے نال مشورہ کرو۔ ہاں، پچھدے ہیں۔ چلو رل تے ول حل کر گھنسوں۔ ویسے آپس دی ڳالھ ہے، تساں جو علاقے دے ہی ممبر ہوے، تہاکوں چاہیدے چھوٹے موٹے مسئلے حل کرو۔ تہاݙے علاقے دے وچ تہاݙے بندے ساݙے ٻیلی کوں لوک کٹیندے کھڑے نے، کیویں تھیندا پئے؟ اساں سائیں کہنا سے بھائی جان، اے بات تے اساݙے دیرے تے آیا ٻیٹھا، اساں ہݨ آئے ہیں گݙی وے فلانا تے کیں کٹیا یار؟ مہاجریں کٹے۔ کیوں کٹے نے؟ میں پاݨی لئی کھڑا ہم، آکھے نے اڄ تیرا وارا کائنی، میݙا اڄ دا وارا ہئی، 7 وڄے سویرے کھولیم۔ یار تاں کم خراب ہے۔ کیں کٹیا تیکوں؟ کیڑھے مہاجر ہن؟ شریف مہاجر دا پتر۔ کیوں کٹیا تاں کوئی ݙسیا، کوئی تیکوں پتہ کائنی؟ توں ولا سدھا منہ چا تے نہیں بھائی دائیں نکی جی ڳالھ کے ساݙے فون کر ݙے میں توں۔ ساکوں ݙسیا اساں نمبر کائنا ہئی کاکا، غریب بندے ہیں، موبائل شوبائل کائنی۔ تہاݙے ٻیلی کوں کٹے۔ پاݨی کتھاں لائی کھڑا ہے؟ کماد یا سریاں اچ؟ سریاں۔ پاݨی دا وارا تہاݙا تے ایکوں کیوں کٹ رکھے؟ نہ، اے مسئلہ حل کرنا۔ بھائی جان، تساں اوکوں سݙو اتھائیں ساݙی موجودگی دے وچ۔ اساں پچھسوں کنے کہ اوندی جرات کیویں تھئی، ساݙے ٻیلی کوں ہتھ لاوݨ دی یا کٹݨ دی۔ اے ٻیٹھے تھیا، اے ٻیٹھے تھیا اتھائیں، اے فیصلہ عام ارے، کیونکہ حق بݨدے تہاݙا۔ ساݙی جیڑھی دہشت ہے، لوک ڄاݨدے کہ اساں ول کیہو تنا برے بندے ہیں۔ اساں انہاں کوں سݙوایا تاں اساں نال کوئی غلط کر ٻہسوں تے اوندی ول۔ تہاݙی مہربانی بھائی، اساں سݙوینے اوکوں۔ ہاں۔ ٹھیک ہے، ساݙا اپݨا محلہ ہے، اساں اوکوں سݙوینے۔ تساں بندہ بھیجو، اوکوں سݙواؤ۔ اتھوں دے تساں جیڑھا نا چوہدری وی ہیوے، ممبر وی ہیوے، تہاݙی زیادہ چلسی، انہاں کوں سݙواؤ۔ اے اپݨے طریقے نال مسئلہ حل کرو، اتھیں ساݙی موجودگی سݙواؤ تاکہ اساں وی پچھوں ساݙے بندے کوں کیوں کٹے۔ سݙوینے آں، سݙوینے۔ ٹھیک ہے، اساں انتظار ہے، سݙواؤ، کرو فون۔ بھائی جان، کیا کھاسو پیسو؟ کوئی روٹی، کوئی چاہ، کوئی بوتل، کیا؟ بھائی جان، مہربانی، تساں اتنا تکلف کیتے، اتنا تہاݙی وݙی مہربانی ہے۔ اساں کجھ وی نہیں کھاوݨا پیوݨا، اساں کھا پی تے آئے ودے ہیں۔ صرف تساں او بندے کوں سݙواؤ۔ سݙوا ݙیو نا۔ ہاں۔ نہیں یار، چاہ پاݨی یا کوئی نہ، نہ، نہیں، مہربانی۔ ساݙے جیڑھا حکم ہووے، اساں منݨ توں تیار ٻیٹھے ہیں، ساݙے دیرے تے ٹر تے آئے وے۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں ہے، اساں تہاݙی ریسپیکٹ کرنے ہیں، عزت کرنے ہیں۔ تساں جیڑھا نا بندے کوں سݙواؤ تے منہ مہاکڑ دی ڳالھ کرواؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے او یار، ونڄ شریف مہاجر دے چور۔ اوکوں آکھ دیرے تے سݙیندے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جام صاحب تہاکوں سݙیندے ٻیٹھے ہن۔ کت ڳالھوں؟ اے ذرا کٹے وے ٻیلی کوں۔ چلو دل لݙے تے اساں تک ہوئے کہانی سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آ بھائی۔ او جی۔ کیا حال ہے؟ واہ سائیں۔ سݨاؤ۔ خیر ہے۔ کیویں یاد کیتے وے میکوں؟ توں اے ݙسا، ایں چھوہر کوں کیوں کٹے؟ اے اینکوں میں جیڑھا آکھے کہ تیرا پاݨی دا وارا کائنی، توں کل آویں چا، میری زمین تے جیڑھا پاݨی کل ودھ ہوسی، بچسی، میں تیکوں ݙیساں چا۔ اے اڳوں کرے نے بدتمیزی۔ ہک منٹ۔ ہاں۔ میں تاں ڄاݨدے کون ہے۔ ہاں، شاید ڄاݨدے ہی ہاں۔ وݙے علاقے تھوڑے جیہے ڳئے، مانے تنے بدمعاش ہن۔ اچھا۔ تے اے ہݨ ساکوں نہ ڄاݨدا ہووے، تھی سڳدا ہے؟ کچے دا بندہ ساکوں ڄاݨدا ہے۔ ساکوں اتھوں علاقے دا ٻچہ ٻچہ ڄاݨدے۔ ٹھیک ہے۔ پہلی ڳالھ تاں اے، ہک منٹ۔ پہلی ڳالھ تاں اے، توں چوہدری ہیں اپݨی جاہ تے ہوسیں۔ ساݙے اڳوں تیݙے کوئی معنی کائنی، نہ تیݙے، نہ تیݙی زمین دے، نہ تیݙی جائیداد دے۔ تیں اوں چھوہر تیرے نال بدتمیزی کیتی ہے؟ کیتی ہے۔ میں تیں کوئی بدتمیزی کیتی ہے؟ کوئی نہ۔ ہݨ۔ ہک منٹ، اگر ساݙے ٻیلی نے تہاݙے نال کوئی زیادتی، کوئی بدتمیزی کیتی ہے نا، فرض بݨدا، جیڑھے ممبر ہن، علاقے دے چوہدری ہن، ڄام صاحب ہن، ڄام صاحب ہن، انہاں کوں ݙسو، اے فیصلہ کرن۔ ٹھیک ہے، نمبر 1، ہک منٹ، ہݨ میری ڳالھ سݨنی۔ نمبر 1، اگر انہاں توں نوے آئے، ساکوں چنڳی طرح ڄاݨدے، ساکوں ٻچہ ٻچہ ڄاݨدے، تساں وی چنڳی طرح ڄاݨدے، ویسے بھولے بݨے وݙیرا تیرا وی چنڳی طرح تے ڄاݨدے۔ اور ایندے نال تساں کوئی زیادتی، اگر تہاݙے نال اے بندہ تہاکوں نال کوئی زیادتی کرنا پیا، تیکوں چاہیدا ساݙے کول آویں، ساکوں ݙسیں کہ یار تہاݙے ٻیلی زیادتی کیتی، اساں ایں کنے پچھوں ہا۔ پر تہاݙے کول نہ آوے، ساݙے کول آوے۔ ہاں، تساں کنے آوے پیا۔ ساݙی کوئی ریسپیکٹ، ساݙی وی عزت ہے، ساݙا وی معاشرے نال۔ چلو، اے تاں ممبر ہے نا۔ ڳالھ سݨو، ممبر ہک اپݨی الگ ذات ہے، تے اساں جیڑھے ودے ہاسے چار پنج بندے، ایں چار پنج بندے سامݨے میری بےعزتی کیتی ہے۔ میرا دل ہا اینکوں قتل کرݨ دا۔ نہیں، او تاں توں انجام ݙے گھنا، قتل تاں۔ توں جلا اینکوں قتل کرے نا بھلا۔ فالتو ڳالھ انہیں نال نہ کرو، ہن ساݙے مہمان، ساݙے نال جو ڳالھ کرݨی ہے کر۔ ہاں، اݙے ڳالھ کرو، اساں انہاں دے منہ تے آئے ٻیٹھے ہیں۔ آئے ٻیٹھے ساݙے ڈیرے، اتھاں ڈیرے تے۔ تے جیڑھا کجھ وی نا، اساں تہاݙے نال فیصلہ مکینے آئے۔ ہݨ بہرحال، ہݨ ڄام صاحب انہاں کنے معافی منگو۔ ہاں، جو ڳالھ ہے اپݨی۔ معافی کہہ دی بھائی، اوں کیتی ہے غلطی، میں کیتی ہے۔ تساں ٻال نال کیتی زیادتی۔ تیݙی تے اوندی ڳلکڑی پویسوں، توں انہیں دے اڳوں غلطی دی معافی منگ۔ بس ٹھیک ہے، فیصلہ۔ حالانکہ بچ ڳئے، تہاݙا منہ آ ڳیا، نہ تاں اینکوں میں قتل کر تے بھیجاں۔ توں ساݙے ڈیرے تے آئے ٻیٹھے نا، ہݨ معافی منگ۔ ٻئی ڳالھ انہیں کوں تیکوں آہدے ٻیٹھے نہ کر توں۔ او مہمان ساݙے، انہیں نال زیادہ توں ہم کلامی نہ کر۔ ساݙے نال جو ڳالھ کرݨی، ساݙے نال، تیݙے نال اوں بدتمیزی کیتی، ساݙے دیرے تے ٹر آویں ہا، ساکوں ݙسیں ہا۔ چوہدری صاحب، تساں، ایندی غلطی ہے، تہاݙی غلطی ہے۔ یا۔ سمجھے وے؟ آپ تے ڳلکڑیاں پاؤ تے ساݙے مہمان نے، انہیں دے کولوں غلطی دی معافی منگو، جیڑھا توں اوں چھوہر کوں کٹے پاݨی دی خاطر۔ اٹھو، ہک ٻئے کوں آپ تے ڳلکڑی پاؤ تے انہیں دے کولوں معافی منگو۔ چل، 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 چل۔ معاف کر ݙے، اوئے معذرت کرو، ساݙے مہمان ہیں۔ معذرت۔ تہاݙی معذرت پہلی ٹھیک ہے چوہدری، اے دوبارہ تیرے کنوں ایویں کم نہ تھیوے۔ جے ایویں کریسی ولا نہ، اوندا کم، او زیادتی تیرے نال کوئی کریسی، اساں اوندا پاند رہسوں۔ توں ساݙے کنوں گھنسیں۔ تساں ساکوں ݙسیسو اگر کوئی زیادتی کرے۔ یا اے بندے 24 گھنٹے تائیں دیرے تے ہوندن۔ اے 24 گھنٹے دیرے تے ہوندن۔ تے کوئی مسئلہ مسائل ہووے، توں ساݙے نال آویں، توں انہاں نال ڳالھ چا کریں۔ اے ساݙے نال اگر مسئلہ انہیں دے ہتھ کنوں ٻاہر ہویا تے چلو سائیں، اجازت ݙیو ساکوں۔ بہت شکریہ، مہربانی، تساں ساݙا فیصلہ جیڑھا کیتے۔ ٹھیک ہے۔ مسئلے دا حل کڈھے وے، مہربانی۔ ٹھیک ہے جناب۔ ٹھیک ہے سر۔ چلو۔ ٹھیک ہے بھائی جان، مہربانی۔ یار، او کون ہن جیڑھے 125 تے آئے ودن؟ انہیں تے تساں میکوں دھمکیاں ݙیندے پئے ہاوے۔ اساں تہاݙے ہمسائے ہیں، تساں ساݙا خیال نہیں کرے۔ ہمسائے وے، ممبر تاں اساں، تساں جیڑھی ڳالھ وی، اینکوں اگر کوئی ڳالھ ہئی وی سہی تاں ساکوں ݙسیں ہا نا۔ اللہ دا بندہ، او وݙے بدمعاش ہن، منیے تننن۔ پہنچ ہے تو آپ کو پہنچ ہے، او کہیں دی اتھاں نہیں پہنچ ہے جتھاں انہاں دی ہے۔ او بھن چھوڑن، منٹ نہیں لیندے بندے کوں۔ تے چل یار، توں پھتے، توں اپݨے نہیں پہنچ۔ ساݙے بارے چ انہیں کوں کوئی ڳالھ نہ کریں توں۔ ٹھیک ہے، ہݨ توں وی ونڄ۔ یار، ڄام ہی ڳئے، سارے ڄام اٹھی ڳئے۔ تے اوں بندے میری بےعزتی کروائی ہے۔ میرا تاں سر درد ہے، اوندے کولوں بدلہ میں گھندا۔ اڄ the debt اچ اونکوں میں قتل کرینا۔ ڄام جہانگیر تے ڄام سفیان چنڳے بندن، میݙا انصاف کروا ڳن۔ اللہ سائیں انہیں کوں سلامت رکھے۔ بچ ڳئے اڄ۔ پاݨی شاݨی لؤں ہا، پاݨی۔ اے کتھوں منہ کڈھیا نے؟ اوں دیوار توں کیویں انہیں دے سامݨے ودھا ٻیٹھا ہوا؟ تیکوں قتل کریناں۔ یار، اے تاں مر ڳئے وے۔ اے میں کیا کر ڳئے کاوڑ یار۔ اے جام صاحب، جی۔ اوئے فیصلہ تاں صحیح تھی ڳیا نا۔ فیصلہ تاں بڑا سی۔ اے بندہ نہیں پیا کوئی؟ یار، اے تاں اپݨا ٻیلی ہے، فرحان۔ اوئے ہوئے ہوئے ہوئے، چیک کروں۔ اے تاں مر ڳئے۔ نہ کر یار۔ مر ڳئے۔ ہک منٹ۔ مر ڳئے سارے۔ میکوں لڳدے ہوں چودھری دا کم ہے۔ پیرے ویندے پن، میکوں لڳدے ایݙے بھڄ تے ڳئے ہو۔ چیک کرݨ آئے کوں۔ کھڑ، میں آہدا پہلے او ٻئے جامے کوں فیصلہ ہونا ہے کیتے ساݙا بندہ مارے نے۔ چلو آؤ۔ آپ اساں پہلے فیصلہ دی کیتا ہے نا، اور اساں کوں آپ دے۔ آ جا۔ یار، ایں ساݙے بندے کوں مارے، ایندی جرات کتھے تھئی ہے؟ ارے، اے تماشا ہے۔ او ٻیٹھے، او ٻیٹھے، بھڄ آ۔ پکڑے، پکڑے اینکوں۔ ہاں بھائی چودھری۔ نہ ویسیں اڄ۔ نہ ویسیں۔ تیں ساݙا بندہ قتل کیتے ہیں؟ توں ہے ہی کون؟ ساݙے بندے کوں چھیڑ یار۔ اتھاں، اتھاں ٻہہ۔ تساں کرے اتھاں ٻہہ۔ صحیح نہیں وے پئے۔ ٻہہ، ٻہہ۔ ہتھ ٻدھ یار۔ اتھاں ٻہہ، اتھاں ٻہہ۔ ٻہہ۔ تیں بندہ ساݙا قتل کیتے۔ آئے، تیں بندہ قتل کیوں کیتے؟ یار، ساݙا اتنا ٻیلی اچھا ہا، تیری جرات کیوں تھئی؟ توں ساݙے بندے کوں ختم، ہک مارݨ کٹݨ ہک ٻئی ڳالھ ہے یار۔ اے ساݙے تساں صحیح نہیں وے کرݨے پئے۔ تیں ساݙا بندہ قتل کیتا ہے۔ مارس، ایندی ڳچی گھڑے، بدلہ گھن، بدلہ ساݙے ٻیلی کوں مارے نا۔ مار گھتس۔ لکھ لعنت ہے بیماری۔ چھوڑ ݙے، چھوڑ ݙے، بدلہ اساں گھن گھدے۔ ساݙے ٻیلی کوں ماریا، اساں کوں مار گھدے۔ دلا۔ یار، میݙی ڳالھ سُݨ، انہیں ساݙے بندے کوں ختم کیتے، اساں پہلے فیصلے تے، مطلب، تسلیم کیتے فیصلے کوں کہ وݙے ممبر ہن، علاقے دے ہن، منے منے ہن، چلو ساݙی ریسپیکٹ، مطلب، اساں انہاں کوں ریسپیکٹ ݙتی، عزت کیتی اساں انہاں دی۔ تے انہاں کوں ماحول، مطلب، انہاں دا اساں، انہاں دے ماحول دے وچ ڳئے ہیں، انہاں دی عزت کیتی، اساں فیصلے کوں، مطلب، تسلیم کیتے سے۔ فیصلے دے ہووݨ دے باوجود اوں بندے، ساݙے بندے کوں ذرا نہ یوں کیتے، مار ݙتے۔ دوبارہ اونکوں موقع ملے، اوندا قتل کر ݙتے۔ ہݨ اساں وی، اساں اپݨا بدلہ گھن گھدا، اساں اونکوں موقع تے ختم کر ݙتے۔ او ایں ہے سائیں، جامے دا قصور کوئی کائنی، جامے دا فیصلہ کر ݙتا نا۔ او مین غلطی اوں چودھری دی ہے، جیں کوں قتل کر ݙتا ہے۔ ہوندی غلطی، ہوندی۔ ایندی غلطی ہے، ایندی غلطی دی اساں سزا ݙتی ہے۔ ہݨ انکوائری ٻہے یا ساݙے اتے پرچہ تھیوے، جو تھیوے، اساں مین پوائنٹ انہاں کوں ایہو آکھݨے۔ ہاں، ایہو آکھݨے کہ اساں انہیں ساݙا بندہ قتل کیتے، اساں انہیں دا پہلا اساں ڳئے ہیں دیرے تے چل تے اساں عزت کیتی۔ فیصلے تے کھڑ ڳئے ہوتے نا۔ فیصلہ، ہاں، اوں فیصلے دے خلاف ڳئے، اوندا صلہ پاتے۔ اوندا صلہ پاتے۔ ٹھیک ہے۔ تے اڄ کنوں بعد جیڑھا جامے دے فیصلے دے خلاف ویسی، اوندا انجام ایہو تھیسی۔ اوندا انجام ایہو تھیسی۔ ٹھیک ہے، اٹھو ول میں تاں ہݨ گھر تے۔ ہاں، چلو۔ چلو۔ جی ناظرین، اے تساں ساݙا ڈرامہ ݙٹھے، امید کرنے تہاکوں بہت پسند آیا ہوسی۔ ایندے وچ جیڑھے رول ہن، جام ہن، چودھری ہن، ایندے وچ ہک ٻیلی the role ہا، ایندے وچ ٻہوں اچھی محنت نال اے ساری ٹیم ہے، انہاں رل تے کم کیتے، انہاں ڈرامہ بݨائے، سارا اپݨا اپݨا جائیں، مطلب جیڑھے بندے کوں رول ݙتا ڳئے، اوں بخوبی او رول نبھائے۔ اے میرے بھرا ہے، جہانگیر احمد ایندا ناں ہے، ایندا ناں جام قیوم ہے، اے فرحان ہے، جیڑھا ٻیلی the role ہے، تہاکوں نظر آندے، اے جام سفیان ہے، پچھوں شہریار ملتانی ہن، کیمرہ ہے، جائیں مطلب ریکارڈنگ کیتی ہے، جائیں شوٹنگ کیتی ہے۔ تے امید کرنے ہیں تہاکوں اے ڈرامہ ٻہوں پسند آیا ہوسی۔ اگر ساݙا ڈرامہ پسند آیا تو ساݙی ویڈیو کوں لائک کرو چا، ساݙے چینل کوں لازمی ہی سبسکرائب کرو چا، نال ہی گھنٹی دے نشان تے ضرور کلک کرائے تاکہ ساݙی ہر ویڈیو آوݨ والی تہاݙے نوٹیفکیشن وچ پہنچ سکے ہر وقت۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ بھائی جان کمنٹ دے وچ اپݨی رائے ضرور ݙتی کرو کہ تہاکوں ڈرامہ کیہو جیہاں لڳے۔ دعا یاد رکھائے، اللہ حافظ۔ جام برادری زندہ باد۔ پاکستان زندہ باد۔